ءَ ہمے ادارہ کہ شہناز لال ایں، تو آ اودا ایز اے منیجر ایں، آ اے دوئینانی فیلڈ ایجوکیشن ءَ ایں۔ تو ایجوکیشن ءِ پارٹ ءِ ذمہ واری ہمیش ایں کہ استاداں ہیلکاری دیگ، استاد پدا رواں نودربر، ایدگہ استاداں ہیلکاری دیاں، و ہمے وڑا چکانی حوالہ بی، آنی وانگ بی، علم دیگ بی، تو آ جوانیں ہیلکاری ءَ پد دیگ بی۔ شرپداراں، چونکہ موضوع چک و زہگانی نفسیاتی بابت ءَ ایں، یک زہگے یا جنکوے نودربرے کہ دومی کلاس ءَ وانگ ءَ ایں، آ ہم مئے گوما ساڑی ایں، بی بی نیوگ۔ بی بی نیوگ، وش اتکے۔ وش اتکے۔ شرپداراں، انچو کہ ما مجلس مگو زہگانی نفسیات و مزاج بابت ءَ کہ زہگانی نفسیات المی، ہر انسان نفسیات زانگی، بلے چکانی گوں استاد ذمہ واری استیں و مات پتے۔ ہمے وڑا پیریں مردمانی وتی یک نفسیاتی بی، ورنانی وتی جدائیں نفسیاتی بی، او زہگانی وتی جدائیں نفسیاتی بی۔ تو اے بابت ءَ ما مجلس کنیں۔ بندات ءَ شہناز لال تئی نیمگ ءَ رویں۔ انچو کہ من گو کہ مئے کرا اے وڑیں ٹریننگ و ہیلکاری نے یا دلگوشی نے، بلے نودربر باں یا زہگ باں، ایشانی نفسیات ءِ زانگ پہ استاد واسطہ و پہ مات پت واسطہ چنچو المی؟ سجن چہ ساری ما منتواراں تئی سر کہ تو اے پروگرام تا مارا مرچی دعوت داتگا اور اے سکا شریں یک موضوعے، ای سرا گپ جنگے مارا یک ہما چی رسیت، موقعی رسیت۔ جی۔ ادا کہ استیں، گونڈو کہ استیں منی نظر توکا زیادہ تر دو جاگہ ای ٹائم زیادہ، مطلب، آ وتی ٹائم گوازینی۔ یکے و یہ لوگ ایں، شروع چہ یہ مات و پتاں کہ ہمائن کرا چہ گونڈو رودی و ہما لوگا چہ در کے، دومی اسکول و ٹیچر ایں کہ آئی کرا وتی زیادہ وقت ہما اسکول توکا گوازینی۔ جی۔ بلے گونڈو ءِ نفسیات انچین ایں کہ ما زیادہ تر اے چیزا نوٹ کناں کہ گونڈو چہ وتی لوگا در کے آ وتی ماتا انچو کاپی نہ کن، آ ٹیچر ءَ وتی زیادہ کاپی کن۔ آ انچو کہ اسکول ءَ رو، آ وتی ٹیچر ءِ، مطلب، زیادہ ٹیچر ءِ گپاں اوں زوری او زیادہ ٹیچر ءِ نیمگا ای اٹریکشن زیادہ ایں کہ آ ٹیچر ءِ نیمگا متاثر بی وتی اور ہر جاگہ آ وتی ٹیچر ءِ مثال ءَ دنتے۔ جی۔ تو اے کہ نفسیات ءِ بارے ءَ مرچی کہ مئے ٹاپک ہستیں، ایشی توکا سجن زیادہ ضروری ایشی کہ یکی پیرنٹنگ، یعنی مات پت وتی چکے نفسیات ءَ بسمجھاں، پرچہ چکے اولی کہ کانفیڈنس لیول ایں، آئی اعتماد ایں وتی سرا، آ پت و ماتانی کرا چہ در کیت۔ جی۔ اور اسپیشلی مات آئی کانفیڈنٹ ءَ بلڈ کت کاں، آئی کانفیڈنٹ ءَ اعتماد ءَ مزن کت کاں، آئی توکا اعتماد ءَ پیدا کت کاں۔ جی۔ دومی آ اسکول ایں، باید ہمیش کہ اسکول ءَ روتیں یک ٹیچری آ گونڈو ءِ نفسیات ءَ بسمجھی کہ آ گونڈو کجام لوگا چہ اتکا۔ اولی و ایشیں کہ گونڈوانی ہرچی کہ آئی نفسیات ءِ حوالے آئیں، آ سجیں چیز ٹیچر ءَ را معلوم بباں۔ جی۔ نفسیات ءِ شش انڈیکیٹرز آں، آ انڈیکیٹرز آنی بارے ءَ ٹیچر بزاں او باید ہمیش کہ اسکول ءِ تہا ٹیچر ءَ را اے چیز ءِ ٹریننگ دیگ بہ بی او ٹیچر ہر یک گونڈو ءِ نفسیات ءَ چہ معلوم بہ بی، تاکہ آ گونڈو ءِ کہ استے اعتماد ءِ مزن کنگ ءِ واسطہ یا آئی ءِ لائف ءِ، آئی زندگی ءِ بہتر کنگ ءِ واسطہ یک بلائیں رولے اودا پلے کنت ٹیچر۔ باز جوان۔ جی شرپداریں اشکنوک و چاروکاں، لازم انسان قدرت ءِ تخلیقی، تو لازم قدرت ءَ ہر انسان ءَ جدائیں نفسیاتی داتا، و آ نفسیات مزاج قدرتی ایں۔ یکے باز کم گپ جن، یکے زیادہ ایں، یکے انٹیلیجنٹ ایں، یکے ڈل ایں، کن ذہن ایں، یکے شیطانی زیادہ کن، یکے باز خاموش ایں، مختلف مزاج با، چونکہ انسان مزاج و نفسیات جدا ایں، گڑا زہگانی جدا ایں۔ تو بعضی انچیں چیزاں کہ باز انٹیلیجنٹ آں، بلے آ زانگ نہ دیاں۔ باز اچ بے پرواہیں اسٹوڈنٹ یا زہگ ہستیں کہ انٹیلیجنٹ آں، بلے نہ واناں، باز سک واناں، بلے اے وڑا زانتکار نہ آں، مطلب ڈل آں۔ تو بازیں معاملات وتی جاگہ ہستاں گوں۔ تو اے بابت ءَ لازم استاد انچو کہ مات پت، اے دوئینانی اٹیچمنٹ یا گوں نودربر زہگاں سک زیادہ ایں، آہانی گوما ایں۔ و زہگ لازم مات پتانی عاقبت آں، آہانی مستقبل آں۔ و زہگ ءِ کردار مزن ایں، ہمے وڑا دنیا ءِ ہرچ و درچ کناں، فیس جمع کناں، اسکول ءَ وانیناں، تکلیفی اگاں تو آ لوٹاں کہ چک شر بواناں، دیما بیاہاں۔ تو اے حوالہ ءَ چکانی نفسیات سک اہم ایں۔ تو اے بابت ءَ ما گیشیں جست کنیں۔ جی، ناصر نصیر، تو چے سرپد بے کہ زہگانی نفسیات، انچو کہ شہناز لالا ہم گپ جا، تو چنچو زانے کہ چنچو اہم ایں، بلے ما اے چیزا ڈالچار کنیں، بے نہ کنیں، مان نیاریں، یا کہ وت ما ناسرپدیں اے بابت نہ زانیں یا زانگ نہ لوٹیں، تو اے بابت چیزے گوشے؟ درستاں پیش تئی منتوار تو کہ من اے پروگرام ءَ دعوت دا۔ مچی تئی سوال ساری تو یک گپے جا من چکا آرا ایڈٹ کنی، سیکنڈی کنی کہ دنیا تا اللہ پاک کہ ہر ایک انسانی دنیا تا پیدا کن، ہر ایک ذہانتی داتا۔ ہاں۔ دنیا تا کس ڈل نہیں۔ ہاں۔ ایون کہ اما اکثر، اما پاگل کہ گنوک اما گوشندے، ہاں۔ روڈانی سر گردگ ہیں، ہاں۔ آ برے برے ہنچی حرکت کا، حرکت من تو کرت نہ کنا۔ جی۔ چہ عربی ایک ذہانت کہ اللہ پاک داتا۔ ہاں۔ نوں من کائیں تئی ہما سوال نیمگا کہ اے ٹاپک تشی ایریا سک باز لمبا ہے، لیکن اشتما فوکس کنی ٹیچر اور اسٹوڈنٹ را کہ ایک استاد یہ چی اہمیت کہ تی اسٹوڈنٹ چون فوکس بکن۔ ما بچہ منی جند گورنمنٹ سرونٹی، ما گورنمنٹ اسکول شیتو ما زیادہ تر ہمانی فوکس گپ جنی۔ گورنمنٹ اسکول اکثر کلاس رومانی تعداد 60، 70 تک کہ 40 ہمیں وڑن چے ایریاز استانی، گونڈونی تعداد ہیں ہمیں کلاس روم تا۔ اور اے مختلفیں ذہانت اسٹوڈنٹ ہیں اور پدا شی مختلفیں فیملی ہے، شنی بیک گراؤنڈ ہیں اور ہر فیملی وتی پرابلمز ہیں، چاہے ہر فیملی پرابلمز بہ، اکانومکلی بہ باں یا گھریلوی بہ بنتے ہیں۔ پدا اکثر ہم جوائنٹ فیملی والا ہیں۔ جی۔ اکانومکلی، میں یہ وڑ گوشت کنن کہ اردیں فار ایگزامپل چار براس ہیں، یکی اکانومکلی شر ہیں، یکی کم لوئر ہیں، یکی نہ کمائنگ ہیں۔ یا آ کہ کمائنگ ہیں، آئی زاگے لیونگ لائف شتر ہیں۔ جی۔ آئی گاڑی سر رو اسکول، گاڑی سر کیت یا دومی ہے پیدل رو تو کہ آ شمدا کم اسٹریس بیتے۔ ہاں۔ پدا ہما فیملی پرابلمز کا، ہما فیملی پرابلمز پدا کلاس روم تا ہم کایاں۔ نو استاد را ادا سمجھگ لوٹی کہ آ کجام اسٹوڈنٹ ذہنیت کے چے حساب ہے، ارا ہما سب ڈیل پہ کم۔ جی۔ نو امے بدبختی کہ ہمیشہ امے معاشرے تا اما یہ چیزیں اگنور کنم۔ امے معاشرے چی تباہی نینگا رہے گا۔ بجائے کہ اما امپروو پہ کنم، اما روچ پروچ جہالت نینگا، تباہی نینگا رہے گا۔ یعنی جی۔ نو تو گونڈو کہ ذہانت سمجھے تو نو گونڈو را ایک دیما ایک راہ پیش داشت کنے کہ گونڈو کجام لائن تا بروتے۔ اشی سرا مختلفیں موویز جوڑ بوتگاں، مختلفیں ڈراماز بھی جوڑ بوتگاں۔ ما رزلٹ، اسپیشلی ہم آیانا چاراں، لیکن ہمائی رزلٹ اخذ نہ کناں۔ جی۔ ہمیں نو گورنمنٹ ٹیچرز آنی، مطلب، اے گوشت کنی، باز گوشت انچیں انچیں نک نیم گونڈوانا داراں، ہاں۔ گوشنتیں، اس کا موٹو، لمبو، ہاں۔ سیاہو، اے ہاں۔ شاہ وغیرہ۔ آرا اللہ پاک انچیں صلاحیت داتا دبیت۔ نفسیاتی طور مطلب ہاں، پریشان باں، ڈسٹرب باں۔ ہاں، دبیت۔ چاہے آئی اسکول کلاس روم تا آئی ٹیچر بہ باں، ہم گسے تا آئی ماسپس بھی بہ بنتے، آ بھی ہمیں حرکتاں کنن گوں۔ یا ہسبینڈ وائف بہ باں، تنچے مسئلہ کاینتے، ہاں، اینی تا پس شاید تا زاگے تا بھی نفسیاتی پرابلم کیتے ہیں، آ پدا اسکول ہما حسابا وتی صلاحیت پیش داشت نہ کن۔ جی۔ نو استاد کار ہمیش انت کہ آ کلاس روم انٹر بوگ ساری، آ کلاس تے بچے استاد را اللہ انچیں ایک صلاحیت داتا، کلاس تے انٹر بھی آتی اسٹوڈنٹ گندی، مرچی اسٹوڈنٹ لیول کجام لیول ہے، ہاں۔ کجام کے پریشان ہیں، کے گل ہیں اور کے شرارتی کنگا ہیں، کے منی گپا گوش دارگا ہیں، کے گوش دارگا نہیں۔ آرا ہما لیول ڈیل کا، جس کے بچپن اما وانتا تگا، اما سزا وارتا تگا۔ ہاں۔ چا آ نو دنیا ایک ترقی یافتہ، ہم 21ویں صدی کے گوشاں، ٹیکنالوجیکل دور گوشاں، دنیا سک دیما شتا۔ ما گمایا وتر کمپیئر کرت بھی نہ کنا، ما سک باز پشتا۔ اما ایکا کہ کرت نہ کنا، اما کم سے کم وتی گونڈو را ہنچیں نی بدیں کہ آ دیما یک ہنچیں اسٹیج یہ بے، آ دنیا پرابلمز فائٹ کرت بکن۔ یک ہنچیں ٹائم کہتے ہیں ماسپس زندگ نہیں۔ باز ٹائم کہ فیملی ءِ سربراہ نے انچیں ارلی ایج ءَ تر سربراہ بھی تو بوت کنے تی فیملی ءِ، تو آ پرابلمز فیس کرت بکنے۔ آ تر شک کجا رساں؟ تر شی ٹیچر ءَ رساں، تی پیرنٹس ءَ رساں۔ اور نو امے پیرنٹس بھی انچیں ہستاں، پیرنٹس گوں گونڈو انچو سختی اختیار کناں، گونڈو تی پرابلمز تی پیرنٹس شیئر کرت نہ کن۔ باز جوان، باز جوان۔ جی شرپ دراں بحث و تران بوگا ایں چکانی زہگانی نفسیاتی حوالہ، انچو کہ گپ مجلس دیما روان ایں، مئے پینل گپاں ہم کہ گڑا چارگ کپاں ہم لازم ہر زہگا جدائیں قدرت ءَ صلاحیت داتا، آہانی زانگ، آہاں موٹیویٹ کنگ، آہاں چکاسگ و آہانی صلاحیتاں یا سنچو لائکیاں درگیجگ ہم استاد و مات و پت ذمہ واری استیں۔ تو اے بابت الما صلاحیت کارمرز کنگی آں تو لازم حوصلہ افزائی، دلبڈی اہم ہے۔ ایر جنگا، انچو کہ ہر مردم ایر جنے، آیا توری تو آیا گلٹی محسوس بھی و آیا ہما ہمت و حوصلہ ختم بھی، ذہنی طورا پریشانی اثرمند بھی۔ تو لازم حوصلہ افزائی، دلبڈی، موٹیویشن، ای ہم چوکے واسطہ المی ہیں۔ و شیئرنگ، گپاں گوں، زہگاں گوں نندگ، مجلس کنگ، اے ہم جوانیں فرینکی ماحول بہ بی کہ چک وتی زہگ وتی گپاں جت بہ کن۔ اسکول ءِ تہا ہم ہمے وڑا، لوگ ءِ تہا، گس ءِ تہا ہم۔ تو اے یک کوآرڈینیشن ءَ تو گوشت کنے یا یک رابطہ ءِ اے درمیان ءَ لازمی، درمیان ءَ گیپ چہ سختی مہ بی۔ اے نہ کہ سختی مہ بی، مطلب اے ہم بہ بی کہ مردم، چوک کمو یک روب دبدبہ توکا بہ بی، استاد کرا ہم یا مات پتانی کرا، مطلب یک چینے اثرے بہ بی۔ بلے چو ہم مہ بی کہ بلاہیں درجے درمیان ءَ گیپ بہ بی کہ آ گپ آہانی واسطہ وتی گپ ءَ گوشت مکن یا وتی مسئلہ بیان کت مکن۔ تو اے الم ءَ مارا چارگ کپن۔ ہمے وڑا شرپداراں مئے موضوع زہگانی نفسیات ءِ حوالہ ایں۔ او مئے گوں یک زہگے کہ آ نام ایں بی بی نیوگ، ما آئی ءَ جست کنیں۔ بی بی نیوگ، تو وتی بارہ باریں بگوش مارا، تو کجا وانگا ئے، چے کنگا ئے، وتی جند ءِ بارہ ہرچی کہ زان بگوش۔ منی نام ایں نیوگ جان۔ من گریڈ 2 ءَ وانگ ءَ آں۔ منی ٹیچر ءِ نام ایں مس مریم اور منی اسکول ءِ نام ایں لاہور گرامر اسکول۔ تو وتی اسکول ءِ تہا چون ئے، وانوکائی ءَ شر ئے، وتی ہوم ورکساں کن ئے یا استاد ءِ گپاں زورے؟ من وتی استاد ءِ گپاں زورے اور مئے استاد ءِ بیہیویئر بھی سک شر ایں۔ مئے اسکول ءَ گروپ ورک بھی کن انت۔ اور اگاں یک مردمے ہما کہ بیمار بی، آئی ءِ ٹیچر جلدی جست کن کہ چی اے، چی نہیں، اور آئی ءِ ماتا فوراً کال کن۔ جی شرپداراں، اے ہم یک کانفیڈنس اے، لازم آئی ءِ مات کہ ایجوکیٹڈ بی، تو آ لازم چکا ہمے وڑیں حوصلہ و دلبڈی داں کہ لائیو پروگرام ءَ نشتہ و بغیر ترسا وتی گپ ءِ جواب ءَ دیگا ایں۔ تو لازم اے ہم یک حوصلہ دلبڈی۔ علم حاصل کنگ ءِ راہ و در یا وسیلہ سک باز اَنت۔ تو ایوکا کتاب نہ یا اسکول نہ، بلکہ آئی ءِ مرچیگیں دور ءَ آئی ءِ ذریعہ وسیلہ سک باز اَنت۔ باید ما دراہیں در وسیلہاں چہ فائدہ چست بکنیں، وتی علم ءَ گیشاں چہ گیش بکنیں، وتی زانگ ءَ، وتی سرپدی ءَ الم دیما ببریں۔ جی شہناز، انچو کہ تو وت ہم اسکول ٹیچر ئے، نوں وت سبجیکٹ اسپیشلسٹ ئے، تو ٹریننگ ہم دیئے۔ تو چی سرپد بے کہ مئے بلوچستان ءِ تہا زہگانی اہم تریں مسئلہ چی چی آں؟ اگر نفسیاتی حوالہ بچارے، تو وت چی محسوس کنے بابت شرپدار سرپدی؟ چونائی ءَ ما ایز اے ٹیچر کہ ما ایجوکیشن جوائن کتا، او یک اسکولے کہ ما اتکگاں، انٹر بوتگاں، اور آئی تہا مختلفیں ریسپانسبلٹی کہ منا دئیگ بوتگاں، اودا من چارتا کہ مئے چاگرد ءِ تہا مستریں کہ ایشو ایں گونڈوانی نفسیات ایں۔ جی۔ پرچا کہ گونڈو ءِ جب تک تو نفسیات ءَ نہ سمجھے، آ گونڈو ہچ صورت ءَ دیما شت نہ کن۔ جی۔ چہ یک گونڈوے کانفیڈنٹ کنگ، یک گونڈوے بولڈ بی، یک مردم، یک گونڈوے وتی فیوچر ءِ، وتی مستقبل بارہ ءَ سوچت کت کن، یا یک فیصلہ کت کت کہ منا کجام فیلڈ ءِ تہا روگی، ایشی واسطہ ضروری ایں کہ مارا گونڈو ءِ نفسیات سمجھگ لوٹی۔ ہاں۔ انچو کہ ناصر صاحب گوشگایا کہ ما اسکول ءِ توکا گونڈوارا، مطلب، ما ایز اے ٹیچر یا لوگ بہ بی یا اسکول بہ بی، ما یک گونڈوے ءَ را انڈر اسٹیمیٹ مکناں۔ جی۔ یعنی ہر یک گونڈوے تہ یک نہ یک صلاحیت لازم استیں۔ ہاں۔ اگاں ما آئی ءَ را کسانیں نامے پدا گونڈوے جند تئی گپ دپا شاید با حساس ایں، یہ گونڈوکیں گپے بجنے۔ ما وت کسان بوتگیں، مارا گونڈوکیں گپے سک اثر تور جی ہو، جی ہو۔ پرچا کہ گونڈو اے وتی پکنگ ایج ءِ توکا ایں، ہاں۔ ہر چیز پک کنگا ایں، ہاں۔ ہر چیز سکگا ایں، آ شروع ءَ کہ اسکول ءَ کیت ایں، آئی ءَ را کہ استیں، آ چہ ہر یک انسانی ءَ وتی جذبات بھی استاں اور آئی سائیکی بھی استیں۔ ہاں۔ نوں ما آ گونڈو ءِ سائیکی ءَ بھی بہ سمجھاں اور آئی جذباتاں بھی بہ سمجھاں۔ جی۔ اور پدا دومی گپ ہر ٹیچر واسطہ ضروری ایں کہ آ گونڈو ءِ بیک گراؤنڈ ءَ بزاں۔ جی۔ چہ گونڈو کجا چہ پیداک ایں، کئی لوگ ءِ چک ایں، یا کہ مطلب گونڈو ءِ پیرنٹس چون آں، ایجوکیٹڈ آں، ان ایجوکیٹڈ آں۔ جیسے من ترا یک مثال داں، یک مات و پتے وانندہ نہیں، یک گونڈو ءَ را کہ تو ہوم ورک the یا کار دا کہ ایشی مرچی برو لوگا بکن بیا، آ گونڈو کسے ہوم ورک وتی نہ کن، مے بی بوت کن آئی لوگ تا ایجوکیٹڈ مردم نہیں، آئی سپورٹ کنوک نہ بوتا۔ آ صبح کیت ایں اور ٹیچر آئی گپ گوشدارگ تیار نہیں کہ آئی چی وجہ چہ تو ہوم ورک نہ کتا، بجائے ایشی کہ گپا گوش بداری، آئی ءَ را پنش کنگ شروع کا۔ جی۔ اے وڑا چی بی کہ گونڈو ءِ توکا ہما ٹیلنٹ کہ استاں یا یہ جذبات استاں، آئی توکا یک ترس پیدا بی، جی۔ یک خوف پیدا بی۔ آ ہما ترس ءِ، ہما خوف ءِ وجہ چہ گونڈو دیما شت کت نہ کن۔ آئی ءِ کہ ہما ٹیلنٹ ایں، آ مطلب ایکسپوز کنگ نہ بی۔ ما باید ہمیشی ہر یک، جیسا کہ ما ایشی باز اسکول توکا چاراں کہ اسپیچ تقریری پروگرام با۔ آ یک گونڈوے سلیکٹ کراں، ہمیشہ اسپیچ پروگرام ءَ یکیں گونڈو کہ گپ جاں، حالانکہ آ دگہ موقع نہ رسی پدا۔ یعنی منی نظر ءَ تا ایز اے ٹیچر، من ٹیچراناں اے میسج دیگ لوٹاں کہ مئے توکا انچیں گونڈو باز است کہ آئی ءَ چہ بہتر کت کن۔ بلے ما کہ استیں آ گونڈو ءَ نیگلیکٹ کناں یا آیانی ٹیلنٹ ءَ دیما آرگ نہ لوٹاں یا ما صرف ہمے چیز ءَ سوچاں کہ مارا یعنی انعام یا ایوارڈ برسی یا ما ٹاپ کنگ ءِ کوشش کناں۔ ما ایز اے پیرنٹس وت بھی وتی مطلب درائیں اسٹوڈنٹ آ حساب آ چم نہ چاراں، ما یکین ءَ را دیں کہ تو برو، یعنی آئی چہ شتریں گونڈو است۔ بلے ایشیں کہ گونڈو ءِ نفسیات کہ سمجھگ بھی، آئی ءِ ٹیلنٹ کہ سمجھگ بھی، مئے کرا مختلفیں گونڈو درکائیں کہ آیانی توکا باز انچیں گونڈو ہستے کہ ملٹی ٹیلنٹ گونڈو آں۔ مطلب آ منی انو من یک مثال دیں کہ منی جند ءِ اسکول ءِ گونڈو وانگ ءَ بوتا، آئی ءِ سدرہ برکت آئی نام بوتا۔ آ مطلب انو مرچی باندا کالج ءَ وانگ ءَ ایں، لیکن آئی ءِ توکا ہمے ٹیلنٹ بوتا کہ آئی ءَ مطلب کدی بھی وتارا یک جنس ءَ یک جینڈر ءَ نہ سمجھتا۔ آئی ءَ سمجھتا کہ من میل آ کار ءَ کت کن، من کت کنی، ایز اے بچک من بچک کیوں بھی، ایز اے جنک من جنک کیوں بھی۔ آ مطلب کرکٹ ءِ تا اور ماشاءاللہ ای کرکٹ ءِ تا مطلب گوادر ءِ تا ٹاپ بھی کتا۔ آ کرکٹ ءَ بھی گون بوتا، گون آئی شوق بوتا، آ وانگ ءِ تا ہوں سکا شوق بوتا، کمانڈنگ، لیڈرنگ، اے سجیں چیز آئی توکا مان بوتگاں۔ نوں ایشی گوشگ ءِ مطلب ہمیش کہ تنا اے یک گونڈوے نہ، اے باز گونڈو مئے چاگرد ءِ تا اے وڑیں ہستاں۔ مارا ایز اے ٹیچر گونڈو سپورٹ کنگی، مارا آئی گوما مطلب آئی ءِ نفسیات سمجھگ لوٹی، آئی جذبہ۔ مئے بھی بوت کت کن پت و مات مرچی لوگا مڑتگاں یا لوگ توکا برات و گواری مڑتا، آ ہما موڈ ءِ تا اسکول آتکا، آئی جذبات سمجھگ نبی اور مزید کسے ٹیچر آئی ءَ را پدا آئی سرا مطلب برڈن دیگ ءِ کوشش کن یا آئی گپا گوشدارگ ءِ کوشش نہ کن۔ تو آ گونڈو چی بی؟ آ اسٹریس بی۔ یا اسٹریس بی یا ڈپریشن ءِ شکار بی۔ چہ ادا من یک مثال دیں کہ ما، مئے گونڈو یک فیلڈ سلیکٹ کناں یا پت و مات آئی ءَ را گوشاں کہ ترا ڈاکٹر بوگی ایں۔ یعنی پت و مات آئی نفسیات ءَ بزاناں کہ آئی ءَ ڈاکٹر بوگی، واقعی آ ڈاکٹر بوگ لوٹی یا نہ لوٹی۔ اور اگر آ گونڈو میڈیکل ءَ شت نہ کن، بلے پت و مات ءِ گپ ءِ سرا یا انجینئرنگ کت نہ کن، آ ٹیسٹ ءَ کہ داں، جیسے ہی رزلٹ ات فیل ایں، فیل ءِ یکے روچ ءَ چک خودکشی کن، سوسائیڈ کن۔ پرچا آ چیز ءَ وتی شرمندگی فیل کن کہ ما مطلب معاشرہ ءِ دیما یا وتی پت و ماتانی دیما یا وتی مردمانی دیما کسے اے ٹیسٹ پاس کت نہ کو، منی واسطہ اے چیز۔ ما بایدیں گونڈو ءِ جذبات ءَ بسمجھاں، ہما فیلڈ ءَ روگ لوٹگ ءَ ما آئی ءَ را موقع ءَ بدیاں۔ اگر ما آئی ءَ را اگینسٹ فیلڈ ءَ برگ لوٹگ ءَ تو باید ہمیش ما آئی ءَ را یک نہ یک طریقہ ءَ موٹیویٹ بکناں، بجائے ایشی کہ ما آئی سرا آرڈر بکناں۔ جی، باز جوان۔ جی شرپ داراں، بحث و تران بوگا انت تو شہناز لال بہترین جوانیں گپ جنگا انت، چک ءِ نفسیات ءِ زانگ یا چک ءِ سرپد بوگ، آئی ءِ دیما آرگ، آئی ءِ دلبڈی کنگ و آئی ءِ مختلفیں حوالہ چار و تپاس کنگ، اے تو لازمی چارگی ایں۔ پرچہ کہ زہگ کسان انت تو آئی ءِ ذہن ءِ سوچ ہم آ سطح